افسانه‌های مردم تاجیک. بوزک جینگیلپا. بود نبود در یک زمانی، در یک مکانی، بوزکی با نامی جینگیلپا بود. نامش برای آن جینگیلپا بود که مویهای 4 پایش جینگیله بودند. بوزک جینگیلپا 7 بچه داشت. الولک، بلولک، خشتکی سری تنورک، میخچه پرک، تاکچه پرک و بالا شینک و پایان شینک. بوزک جینگیلپا هر پگاهی به دشت و صحرا رفته، در شاخکش علف، در دهانکش آب و در پیستانکش شیر می آورد و در خانه‌اش را می کوفت. الولکم، بلولکم، خشتکی سری تنورکم، میخچه پرک و تاکچه پرکم، بالا شینک و پایان شینکم. در گشایید. در شاخکم علف، در دهانکم آب و در پیستانکم شیر آوردم. انا من آمدم، بوزیچه حکوی من. وانا بوزک جینگیلپا، میزنم با هر دو پا، دارم و 7 بچه زیبا، شیرینک و همدانا. الولک و بلولک، خشتکی سری تنورک، تاکچه پرک و میخچه پرک، بالا شینک و پایان شینک. آگاه باشد همیشه، شیرینکای آجه. وقتی که رفتم صحرا، از بحر قوطی شما خواستت کی بازی کند، هم خورسنده نیست کند. هر کی میکوبد درو یکی میدهد صدا نکشاید اصلا. چون که دزدان بسیارند، دایم پای شکارند، هر ساعت 2 دقیقه فرصت رو مشمارند. در بود و نبودی من، در را بو بندت محکم، در را بو بندت محکم. سگ روزی دیگر آمده پاییده ایستاد و همین که بوزکی جینگیلپا برآمده رفت، آمده در خانه بوزکی جینگیلپا را تق تق کوبید و گفت: الولکم، بلولکم، خشتکی سری تنورکم، تاکچه پرکم، میخچه پرکم، بالا شینکم، پایان شینکم. در را گشایید. در شاخکم علف، در دهانم آب، در پیستانکم شیر آوردم. تو مادری ما نیستی، گفت پایان شینک. مادری ما حالا رفت و زود نمی آید. بیا، بیهوده آواره نشو. سگ ناامید شده رفت. در همان زبان و در همان مکان یک گرگ و یک شغال هم بودند. گرگ و شغال هم فهمیدند که بوزک 7 بزغالچه خوشرویک و فربی حق دارد. روزی دیگر شغال آمده در بوزک را سخت کوفت. بزغاله ها آوازی شغال را شنیده فهمیدند که این آوازی مادرشان نیست و در را نگشودند. روزی دیگرش گرگ آمد. گرگ در را کوفته گفت: الولکم، بلولکم،
خشتکی سری تنورکم تاقچه پرکم مخچه پرکم بالاشینکم پایانشینکم در را کشایید در شاخکم علف در دهانکم آب در پیستانکم شیر آوردم تو مادری ما نیستی آواز مادری ما دیگر است بیرو بیهوده آواره نشو در آن نمی کشوی به من مادرتان می شوم در را کشایید اگر تو مادری ما باشی یک باید رو نشان بدی بدر نزدیکتر آمده علولک گرگ پایش را از تگی در دراز کرده شاد داد تو مادری ما نیستی مادری ما جنگی لپای و مایهای پایش سیاه است پای تو زردی بزیب رم از اینجا در آن کشویم گفتند علولک و بلولک ای بچه های قابلکم در راه بلای غوطیدم و پایهایم لایالود شدند زود در را کشایید که علف در شاخکم خشک می شود آب از دهانم و شیر از پیستانکم می ریزند بیرو پایهایت رو شسته بیا اگر مثل پایهای مادرمون باشد در رو می کشاییم گفت خشتکی سری تنورک گرگ رفته و پایهایش رنگی سیاه مالیده مویهای پایش را جنگیله کرده آمده گفت کاشینکی در کشایکم انا پایهایم را شسته آمدم در را کشا یک لحظه مادر جان حالا در رو باز میکنم بچه ها مادر جانم آمدن گرگ هجوم کرده در اومده همه بزغاله ها را داشته خورد و دماغش چاق شده خنده کرده و سرود خوانده بر اومده رفت یک وقت بوزک آمده دید که دری خانهش کشاده و نه علولک است و نه بلولک نه تهشینک است و نه بالاشینک و نه میخچه پرک و نه تاقچه پرک به پشتی تنور نگاه کرد که خشتکی سری تنورک هم نیست آه بچه های نادانکم گفت بزک و برآمده رفت به خانه سگ بالای بامی سگ برآمده با پایهایش دوک زدن گرفت کی در بامکی لرزانکی من خاک می‌ریزد بر آشکی مهمانکی من آشکی مهمانکی من شیر شد مهمانکی عزیزکی من کر شد منم بوزکی جنگیل پا میزنم به هر دو پا تو خورده ای علولی من تو خورده ای بلولی من تو خورده ای خشتکی سری تنوری من میخچه پرک و تاقچه پرکم را خورده ای بالا شینک و پایان شینکم را تو خورده ای مرا به جنگ شاخی من علولکت نخورده ام بلولکت نخورده ام خشتک سری تنورکت نخورده ام بالا شینک و پایان شینکت نخورده ام تاقچه پرک و مخچه پرکت نخورده ام نمی برایم به جنگ شاخ تو به خانه شغال برو احتمال شغال بچه هایت را خورده باشه بوزک به خانه شغال رفت و بالای بامی شغال برآمده با پایهایش بامی شغال را دوک زدن گرفت در خانه شغال هم مهمان بود به سر مهمانی روی دسترخوان شغال خاک بارید شغال خشمگین شده فریاد کرد کیست در بامکی لرزانکی من خاک میریزد بر آشکی مهمانکی من آشکی مهمانکی من شور شد
меҳмонаки азизаки ман кӯр шуд. манам бузаки ҷингилапо мезанам ба ҳарду по. ту хурдаи алоли ман, ту хурдаи булули ман, ту хурдаи хиштаки сари танури ман. мехчапараку токчапаракамро хурдаи, боло шинаку поён шинакамро ту хурдаи. маро ба ҷанги шохи ман. эй бузаки ҷингилапо, чӣ мезанӣ бо ҳарду пой? алӯлакат нахӯрдаам, булӯлакат нахӯрдаам, таки сари танӯракат нахӯрдаам, болошинаку поёншинакат нахӯрдаам, токчапараку мехчапаракат нахӯрдаам. намебароям ба ҷанги шохи ту. бачаҳои туро ғайр аз гург кӣ мехӯрад? ҷангидан бошӣ бо гург биҷанг. баъд бузак рафта ба боми гург баромада бо пойҳояш бомро сахт куфтан гирифт. дар хонаи гург ҳам меҳмон буд. хок бар сару рӯи меҳмон рехт. гург дар ғазаб шуда фарёд кард. кист дар бомаки ларзонаки ман? хок мерезад бар ошаки меҳмонаки ман. ошаки меҳмонаки ман шӯр шуд, меҳмонаки азизаки ман кӯр шуд. манам бузаки ҷингилапо мезанам ба ҳарду по. ту хурдаи алоли ман, ту хурдаи булули ман, ту хурдаи хиштаки сари танури ман. мехчапараку токчапаракамро хурдаи, боло шинаку поён шинакамро ту хурдаи. маро ба ҷанги шохи ман. эй бузаки ҷингилапо, чӣ мезанӣ ба ҳарду пой? ман хӯрдаам алӯли ту, ман хӯрдаам булули ту, ман хӯрдаам хиштаки сари танури ту. болошинакат ман хӯрдаам, поёншинакат ман хӯрдаам, тоқчапаракатро ман хӯрдаам, мехчапаракатро ҳам ман хӯрдаам. мебароям ба ҷанги шохи ту. бузак ҷои ҷангашро ба гург гуфта ба хонааш омаду хамир карда нону кулчаҳои ширмол пухта ба пеши устои оҳангар рафт. усто нону кулчаҳои бомазаро гирифта шохҳои бузакро оҳангпӯш карда нӯкҳои онҳоро чунон тез кард ки сангро занад сурох мекард. гург дид ки бузак ба пеши оҳангар рафт. вай ҳам аз паси бузак равон шуд. дар назди ҳавлии оҳангар як гӯйсола буд. гург онро чоп карду дилу ҷигарашро хӯрду ду пояшро дастовез карда пеши оҳангар даромада гуфт: эй оҳангар, зуд дандонҳоямро тез кун, ба ҷанги бузак меравам. оҳангар пойҳои гӯйсоларо дида фаҳмид ки гурги баднафс гӯсолаи ӯро хӯрдааст. боз шарм накарда пойҳояшро дастовез карда овардааст. усто ба худ гуфт: исто, ман ҳоло туро боб мекунам. ва дандонҳои пеши гургро якто канда партофта ба ҷояшон кумбадона шинонд. дандонҳои ақибашро сӯян зада кунд кард. гург хурсанд шуда ба ҷои ҷанг рафт. бузак поида истода буд. аҳ, ана акнун навбати ман. ана акнун навбати ман, гуфт бузак. ба ақибнокӣ рафту якбора пеш омада бо шохҳои чун алмос тезаш чунон ба шиками гург зад
که شکمی گرگ دریده چپه شده افتاده مرد. همه بچه های بوزکی جنگی لپا از شکمی گرگ برآمده مادرشان را دیده چنان خرسند شدند. بوزک بچه هایش را زنده و سلامت دریافته از شادی اشک میریخت و با بچه هایش به خانه شان برگشته خوش و خرسندانه زندگیشان را دوام دادند. آگاه باشد همیشه شیرینک‌های آچه، وقتی که رفتم صحرا از بحری قطی شما، خواستید که بازی کنید شدی افزایی کنید، هر کی میکوبد در را یا کی میدهد زد